السلام عليكم ولادي بناتي، أموركم هانية؟ اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي على بركة الله. اليوم غادي نديرو لا سين 4 ديال الشابيتر 2. Alors, le soleil était clair et chaud. Un chat blanc et noir reposait sur le mur et suivait mes mouvements de ses yeux, voilà, à demi fermés. Je ne m'en approchais pas. Pourquoi il ne peut pas s'approcher de ce chat? Parce que la dernière fois, on a vu, lorsqu'il visitait Sidi Ali Bourghal, il a été griffé par un chat mâteau. Voilà, le coup de griffe du mâteau pensionnaire de Sidi Ali Bourghal. Alors, il m'a pris à me méfier de chats. Alors, ma mère s'inquiétait déjà de mon absence. Il m'appelait à la cantonade. أشنو هي لا كونتوناد؟ سيدي محمد وليد مو الغزال ديال مو. لا ما جاوبهاش راس الحمار. دونك لا كونتوناد هي الاولى ومن بعد تيجي المعيار. فوالا. Alors je m'engageais dans l'escalier. Quelqu'un montait pieds nus. وهنا هاد لا بارتي هادي واحد الحدث مهم في لابوطا ميرفي هو لو كابوشون فير. Alors quelqu'un montait quelqu'un montait les pas mous, خفاف et les vêtements qui font des froufrous. دوك الحوايج تيضحكوا وطالعين بشويه. Il apparaît رحمة هي اللي طالعة. الوغ اباري رحمة وحنا عارفين لا سيتياسيون ديال زبيدة ورحمة كانوا مخاصمين على التصبين، كنا شفناها في فان دو شابيتر 1. وهنايا سيدي محمد قال لك ما عرفت ما ندير. الوغ قال لكم باسكو ما مير ورحمة لي دو فام évitaient de se rencontrer et ils ne parlaient plus. Voilà. Alors moi, Sidi Mohamed, regarde, moi, je ne sais pas s'il fallait lui sourire ou lui écarter le dos. مثلا ما عرفتش راسي واش نضحك معاها ولا نعطيها بظهري. Alors je me plantais contre le mur et attendais que que le moment décidasse pour moi. هاد le verbe décidasse ما بقاش هاد لا كونجيغاسيون دابا في الفرونسي كانت شحال هادي دابا ما بقاش هذا هو لو سيبجونكتيف امبارفي ما بقاش تستعمل في اللانغويستيك الحالي دابا ديال الفرونسي. ديسيد que je décidasse que tu décidasse qu'il décidasse que nous décidassions هذا هو لو سيبجونكتيف امبارفي ما بقاش. رحمة طلعت en arrivant à ma hauteur لحقات على وجهه. Il lui caressa la joue et il lui glissa un objet dans le creux de la main. C'est un objet lisse et froid, mais le toucher dialogue, c'est un talisman. C'est quelque chose qui est plus fort. علاش il lui plongea sur un bain de délices. دخلاته في واحد العمق ديال الاحلام لان سيدي محمد c'est un grand rêveur. Voilà. Elle lui dit
سي بور توا ميغميرة رحمة قالت لي هاك خذ راه هذا ليك هذا الكابوسون فير راه تنهديه لك بيان سير هذا الكابوسون هو اللي غيكون الجزء العضو الثامن في لي جوي ديال لابواط اميري كاينين 7 راه كنا عرفناهم قريناهم وكاينين مكتوبين في ديك الورقه اللي كاينه في لابواط اميري في الاخره ديال الغلاف. الله مشى هرب ومشى عند امه تيجري. L'objet était toujours dans le creux de ma main et il dégageait une fraîcheur d'eau de source. كان واحد ذاك لوبجي كان il dégageait كيخرج منه واحد لا فريشور واحد لا فريشور الرطوبة ديال الماء العذب. Alors Sidi Mohamed, qu'est-ce qu'il va faire? Il va s'installer dans un coin de pièce et il va regarder cet objet qui est quelque chose de fantastique. Voilà. C'était un gros cabochon de verre à facettes taillé en diamant. Voilà. C'était un bijou fabuleux. Provenant à ne pas douter زعما جاي منين جاي؟ من أماكن des palais souterrains où demeurent les puissances de l'invisible. Voilà. Alors واش هاد لوبجي اللي جات لي رحمه واش هو ان ميساج جاه من لو دولا؟ احنا نشوفوا واش جاه ان ميساج من واش كان ان تاليسمون ولا ان بيير موديت شنو ملعونه جابتو بالعاني رحمه باش تنتقم منا. دونك هنا الى دوموندي 3 كيسيون. واش هاد لوبجي جا من لي بالي لوانتان اللي فيهم لامبويسونس ولا جا من كيعطي الاماكن في الاخر قال لك واش جا من عند رحمه اللي هي انمي ديالنا وبغات ديرنا لا كولير. الوغ رغم انه شك بان رحمه غتجيب ليه لا كولير وتنعل هذاك اللعنه تصيفط لهم هذاك الكابوشون باش يدير فيهم البلبله وهذا il le tenait de la main بقى محافظ عليه رغم انه فكر هكاك. دونك سي ان اوبجي انسوبسونابل. soupçon هو في الشك وان سوبسون ما فيهش الشك. Et il va décider de le mettre dans sa boîte à merveilles. قال لنا il prenait une place dans ma boîte à merveilles. Et je saurais découvrir toutes ces vertus الخصال الحامدة ديالو. Alors ma mère me trouva dans le coin. لقاتو يعني حصلاتو شافتو هز هذاك الكابوشون فير ديال الزجاج. الوغ هنا دارت واحد لو روغار نيغليجون وهي تقول لي اونكور ان بوت فير عاوتاني جاجه من الدجاجات. في اتونسيون دو نو با te couper la main. Fais attention de ne pas tout blesser. Voilà. هذا هو لا فان ديال الشابيتر 2 ولا فان ديال لا سين 4. تنتمنى من عند الله حيت كنت مريض وما قدرتش ولكن مع العيد وداك الشيء دابا الحمد لله راني بخير غادي نكملوا. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.